گیشتر فعال بوتگ ء مرچی ادا سرے۔ ہما کلیں سنگت کہ تنظیم ادا سر کرتگ ء، آ تنظیم ء ہمک باسک ء یا تنظیم ء ہما ڈنیں مردماں کہ آ وتی مہر ء گوما، وتی زمین ء گوما صدق ء تنظیم ادا آورت ء سر کرتہ۔ مرچی ء کونسل سیشن صبا دشتیاری ء یاد ء محمد علی تالپور و صورت خان ء نام ء انت۔ ما گپ مکناں، بس ہمے سئیں تصویر ء بچاراں۔ گوشی ہما مردم زاناں آئینی واسطہ یک تصویر ء یک لفظ کافی ء۔ شما بچارے تصویرانا، شما ہمے کردارانا بچارے۔ صبا، صبا ہمت ء، صبا جرأت ء، تالپور، تالپور مہر ء، تالپور امیت ء۔ و صورت خان، صورت خان شعور ء، صورت خان منطق ء۔ تنظیم بلوچ تحریک ء ما بچارا، اے تحریک یک قوم ء واہندی واسطہ اوشتاتگا۔ ہما قوم کہ ما ہمے گوشا کہ اے قوم ایوولوشن ء پیداوارے۔ اے قوم یک روچے یک نامے گپ نئے۔ اے قوم 1000 سال ء انسان ء سفر ء رند پیدا بوتگے، یک تہذیبے، یک کلچرے کہ آ وت ہمے زمین ء سرا وتا محکم کتہ، وتا منارینتہ۔ اے جہد نام ء واسطہ نہ، اے جہد ریکوڈک و سیندک ء سورانی واسطہ نہ، اے جہد گوادر ء تیاب ء واسطہ نہ، اے جہد ہما راج ء ہما زمین ء واسطہ ء کہ آ 1000 سال ء سفر کتا، 1000 سال ء ایوولوشن ء چہ گوستہ، یک تہذیبے جوڑ کتا و مرچی آئی واہند جوڑ بوتگا۔ اے جہد ہما راج ء واسطہ ء، اے جہد ہما زمین ء واسطہ ء۔ بھائی، تھوڑا سائیڈ ہوتی ہے۔ گڑا اے جہد ء واسطہ یک پروٹیسٹ، یک تنظیم، یک فرد، یک لیڈر، یک کتاب پورا نہ بی۔ اے قوم کہ 1000 سال سفر کتا، ما گوشی ما کاہاں 10 سال ء توکا اے قوم ء پدا آئی شکل ء کاراں۔ اے قوم کہ 200 سال ء قبضہ گیریت ء چہ گوزگ ء، اے قوم کہ 200 سال ء وتی ہما پجار ء، وتی تہذیب ء، وتی روایتان ء دژمن ء کرا چہ رکینگ ء واسطہ جہد کنگ ء۔ او اے جنگ ء بازیں چیز پلگ بوتگ ء، بازیں چیز کہ اے 200 سال ء گوما دیما آیگی بوتگ ء، بازیں چیز کہ 200 سال ء توکا میچور بوگی تا نہ بوتگ ء۔ گڑا ما گوشاں ما 10 سال ء توکا اے قوم ء میچور کناں۔ ما گوشی 10 سال ء توکا یا 70 سال ء توکا ما وتی قوم ء توکا اتکگیں درائیں نادراہی ء درائیں ناجوڑی ء دور کناں۔ اے ممکن نہیں۔ گڑا مایوسی چی گپے؟ گپ کہ لاجک اتک ادا کہ من 200 سال ء یک قبضہ گیری ء آماچ اوں، من 200 سال ء دشمن ء چیرا اوں، 200 سال ء منی سماج ء ایوولوشن دارگ بوتا، 200 سال ء منی سماج ء توکا سماجی سلکاری ردوم زورگا ہاں کہ آرا آپ دیگا ء ہمے کالونائزر، ہمے درائیں نادراہیاں کالونائزر طاقت دیگا ء۔ من گوشی ما 70 سال ء توکا ایشا ختم کنی؟ اے ممکن نہیں۔ اے چے لوٹی؟ وہد لوٹی۔ وہدے واسطہ چے لوٹی؟ صبر لوٹی۔ انچو کہ تالپور ء بچارے، 70 سالے آ مایوس نہ بوتا۔ اے صبر ء گوما ہوار جرات لوٹی، صبائے زند ء بچارے۔ اے مہر لوٹی۔ اے زمین سرا نندوکیں ہر ہما مردم ء کہ وتی ساہ داتگ ء ہمائی ء بچارے۔ اے تحریک علم لوٹی، دانش لوٹی، عقل لوٹی۔ ہما دراہیں کتاباں بچارے کہ اے زمین سرا لکھگی بوتگ بلے نہ بوتگ۔ امیجن بکنے کہ 1000 سال تاریخ سرا ما لکھا پدا رندا 200 سالے قبضہ گیریت و آئی پشت ہرچی ظلم بوتا، ہرچ ہما مٹیریل اینڈ نان مٹیریل چیزانی قتل بوتگا، ہما تہذیبی مئے دوستی ءِ، مئے مہر ءِ، مئے درہیں چیزانی قتل بوتا، مئے واہشتانی، مئے امیتانی، مئے ہواری ءِ، مئے یکجہتی ءِ قتل بوتگا، مئے عقل و شعور ءِ قتل بوتگا۔ ما دارگ بوتگا، ما انگہ 200 سال پشتا ہما درہیں چیزانا قتل بوتگا۔ اشانی سرا کتاب لکھگ بہ بی، اے کتاب ہزارانی تعداد موجود با، بلے لکھگ نہ بوتگا۔ قوم ہمیشے، ما شما دراہاں، ما لکھاں، یک روچے نہ روچے ما لکھاں، بلے انو مئے دست یک ظالمے گوما گٹا۔ من وتی نودربرانا، من وتی راج ءَ اے گوشگ لوٹی کہ تحریک یک روچے، یک ساہے، یک زند کار نہ، اے تحریک واسطہ بلائیں مدتے لوٹی۔ اے تحریک دشمن ءَ چہ جتا بوگ نہ، دشمن ءِ داتگیں دراہیں نادراہی ءَ چہ جتا بوگ ءِ نامے۔ مرچی ما کہ کتاب ءِ گپ کناں، ما کہ علم ءِ گپ کناں، ما کہ شعور ءِ گپ کناں، اے ہما علم ءِ کہ دنیا اشی خواست کنگا ءِ۔ اے ہما علم ءِ کہ دنیا جوڑ بوتگا، آئی گوما ہوار علم جوڑ بوگا ءِ۔ اے ہما نالج ءِ کہ منا منی سماج ءِ بابتا علم دیگا ءِ، زانت دیگا ءِ، گڑا ما وتی سماج ءَ سرپد بوگا اوں، گڑا ما وتی زندگی ءَ نا یک سٹریم لائن ءِ سرا آرگا اوں۔ منی واسطہ یا بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی واسطہ اے علم ءِ نام سرپدی ءِ نام ءِ، عقل ءِ نام ءِ، شعور ءِ نام ءِ۔ اے علم یک ڈگری کمپلیٹ کنگ یا یک ڈیوریشن کمپلیٹ کنگ نام نہ۔ ما 7 سال اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءَ کار کتا و مرچی اے سفر ءَ چہ، اے سنگت ءَ چہ جتا بوگ ءِ وقت ءَ صرف اور صرف اے نام ءِ بدل بوگ ءِ نام ءِ، صرف اور صرف ہمے سنگت ءَ چہ، ہمے گروپ ءَ چہ جتا بوگ ءِ نام ءِ، بلے تحریک ءِ توکا ما انگا ہما جاگہ او کہ ہما جاگہ انو اشتاتگو۔ اے تحریک ءِ دیما، اے تحریک ءَ منی پشتا ہما راہ ءَ کہ من سفر کرتا اتکا، من سکتا، من زانتا، من دگہ ہچ نہ کتا۔ من وتی سوب داتا، من وتی شپ داتا، صرف سکگ ءِ واسطہ داتگا۔ اے قوم اشی ءَ چہ زیادہ کرزی، اے شپ و روچ ءَ چہ بھی زیادہ کرزی۔ مرچی مئے دیما یک انچیں راہے کہ آئی ما نزاناں منزل کجا اے۔ اے انچیں راہے کہ بازیں راہ گار بوتگا۔ اے انچیں راہے کہ دشمن ءِ دستا سنگت شہید کنگ بوتگا۔ اے انچیں راہے کہ بازیں دم برتگا نشتگا۔ اے انچیں راہے کہ مردم واپس اتکگا۔ اے انچیں راہے کہ اشی ءَ سر کنوک یا اشی ءَ منزل ءَ سر بوگ ءِ انگا روڈ میپ جوڑ نہ بوتگا، بلے منگا ہمے راہ ءِ سرا روان اوں۔ من گنوک نہ اوں یا منی وڑ ہمے مردم کہ راہ ءِ سرا روان اے گنوک نیاں۔ اے ہما مردماں کہ وتی علم و عقل ءَ پالش کتا، پدا فیصلہ کرتا، پدا اے راہ ءِ سرا اتکگا۔ اے راہ ءَ اتکگیں مردمانا ہمراہداری کت نہ کنے، بلے گنوک مگوشے۔ اے ہمے مردمانی گوما غداری ءِ گپے۔ مرچی منی واسطہ اگہ راج میٹر نہ کن، اگہ منی پجار میٹر نہ کن، بلے ہمے من زند گوازینگا اوں، آ زند چی پیمیں؟ ہما مردم کہ وتا پروگریسو گوشا، گوشی قوم میٹر نہ کا، زمین میٹر نہ کا، یا تاریخ میٹر نہ کا، بلے آ مردمانی واسطہ تئی حال، تئی پریزنٹ میٹر کا۔ تو وتی پریزنٹ ءَ بچارے، تو پریزنٹ ءَ بچارے تو انسانیت ءِ سرا دھبے جوڑ بوتگے۔ قبضہ گیری تئی انسانی ہما درائیں فیل ءَ، تئی ہما انسانی درائیں فیچرز اش گار کن۔ انسان چی ءِ نامے؟ دنیا ءِ توکا درائیں ساہدارانی توکا انسان کئے را گوشاں؟ انسان ہما ساہدار ءَ گوشاں کہ آئی کرا سینسز ءِ گوما ہوار اے سینسز آناں پرسیو کنگ ءِ سسٹمے استے۔ پرسیو کنگ ءِ رند اے سینسز آناں نالج جوڑ کنگ ءِ طاقت استے۔ اے نالج ءِ بنیاد ءَ عمل کنگ ءِ طاقت استے۔ تو بچار وتا کجا سرے؟ تئی دیما انسانانی لاش کپگا ہاں۔ تئی یک اسپتال ءِ چھت ءِ سرا 500 لاش بو کنگا ہاں، ترا بو نیتے۔ تئی چمانی دیما انسان ءِ سستگے، ستکگے جون کپتگا، تو محسوس کنگا نئے۔ تئی مردم گژنا چہ مرگا ہاں، تو زانگا نئے۔ تئی سماج توکا برات براتا کشگا ئے۔ تئی سماج توکا نشہ نانا چہ زیادہ بہر کنگ بوگا ئے۔ تو زانگا نئے، تو سرپد بوگا نئے، گڑا تو کجام انسان ئے؟ من ہمے حال ءِ سرا، ہمے پریزنٹ ءِ سرا فخر محسوس بکنی، گڑا من بگوشی، من وتی جانور بوگ ءِ سرا فخر کنگا آں۔ ترا اے زمین رستہ، اے زمین ءِ سرا تو نظام جوڑ کتا، آئی ءَ معاشرہ گوشتگے۔ او معاشرہ چہ سستگے یا معاشرہ چہ سیپریٹ یک جاگہ استے، آرا ما جنگل گوشاں، آرا قدرت چلائینگا ایں۔ بلے ما معاشرہ انچو کتا، نہ ما وت چلائینگا، نہ ما قدرت چلائینگا ایں۔ مئے معاشرہ توکا ہما درستا چہ ہما مردم کہ عقلی شعوری طور پر درستا چہ پسماندہ ہاں، ہما مردم کہ لالچ و ہوس ءَ، ہما مردم کہ زر و مال ءِ پشتا، ہما مردم کہ آئینی واسطہ رشتہ، مہر، ساہ، زند، قوم ہچ میٹر نہ کا، ہما مردم منی معاشرہ چلائینگا۔ گڑا من بگوشے من یا چہ جنگل شتر نئے کہ آیا قدرت چلائینگا ئے، قدرت ایکوالٹی کا، قدرت کم سے کم مردمانی فیورزم نہ کا، قدرت جند لالچ و ہوس نہ داری۔ منی آ چہ جنگل ہم شتر نا، منی سماج آ چہ۔ من ہمے زمین سرا نشتگوں کہ من انسان اشی سرا موجود ہوں، بلے جنگل آ چہ بھی بدتر بوتگا۔ کئے کتگا؟ ہما قبضہ گیر کتگا۔ اے قبضہ گیر یک فرد شکلا موجود نئے، یک مردم شکلا موجود نئے، یک قوم شکلا موجود نئے۔ اے قبضہ گیر ہما مسئلہانی شکلا موجود ہے کہ منی سماج ایگزسٹ کنگا ہاں۔ آ مسئلہ توری منی توکا ہاں یا فزیکل فارما موجود ہے، اے قبضہ گیر ہما شکلا موجود ہے۔ وتی نادراہیاں سرپد بوگ، وتی سماج ءَ سرپد بوگ، اے علمے۔ من نہ منی کہ یک مردمے 100 کتاب ونتگ ءُ وتی سماج ءِ بابت ءَ ہچ نہ زان، آ کتاب فضول ءَ۔ یک مردمے 30 سال کار کتہ، بلے عقل ءَ چہ انکاری، حقیقت ءَ چہ انکاری ہے۔ منا مردم ءَ علم والا نہ منی، دانش والا نہ منی۔ علم و دانش ءِ واسطہ تئی کرا یک سال، یک روچ بھی کافی ہے، تئی کرا 50 سال ہم کافی نہیں ہے۔ منی کرا کتاب وانگ، سماج وانگ ءَ چہ اہم تر نئے، سماج وانگ اہم چیزے۔ اے سماج سرپد بوگ ءِ واسطہ من کتاب وانگ ءَ۔ انوں کہ ہمے سماج توکا ما نشتگاں، ادا شما بچارے، کجام مردم عقل والا گوشگ بوگا ئے؟ ہما مردم کہ درستا چہ زیادہ سیلفش ہے، ہما مردم کہ درستا چہ زیادہ انڈیویجولائزڈ ہے۔ مردم گوشاں کہ منی سماج کریم سی ایس ایس، پی سی ایس والا ہاں۔ مردم گوشاں منی سماج کریم ڈاکٹر ہاں۔ بیائے بچارے، اے مردمانی توکا اجتماعی سوچ ایگزسٹ کن؟ اے مردم وتی یک وہدے نان ءَ بزور ءَ دگرے دات کناں؟ اے مردم وتی سلام ءِ دئیگ ءَ گوشاں ما زر بزوراں۔ اے مردم گوشی ما وتی یک گھنٹہ ءِ دئیگ ءِ واسطہ زر بزوراں۔ اے مردم موسلے تھیوری وانا، اے مردم فرائیڈ تھیوری وانا، اے مردم بلائیں بلائیں گپ ہم کنا، اے مردم تاریخ زانا، اے مردم تاریخ توکا لہتے مردمانا لیڈر ہم گوشاں۔ پدا ڈیفائن نہ کنا لیڈر چے بوتگ کوالٹیز۔ آ لیڈر انڈیویجولائزڈ کوالٹی نہ بوتگ، آ لیڈر یک اجتماع ہواری بوتگ۔ آ ہما تاریخ ونتگ، آ تاریخ اجتماع جوڑ کتگ۔ آ ہما تاریخ رٹا جتا، مرچی سی ایس ایس ڈگری کلیم کنگا ہاں، آ تاریخ توکا انڈیویجولائز مردماں نہ گندے تو۔ آ تاریخ توکا اجتماع وتی جاگہ جوڑ کتگ اور دیما ہم اجتماعی جاگہ استے، انڈیویجول مردمانی جاگہ نیستے۔ ہچ وڑا ہما سیلف ایکچولائزیشن اگہ ما تھیوری بوانا، ہما مردم کہ اجتماعی سوچ نہ دارا، آ عقلی نیا، آ شعوری نیا، آ ہچ بر، ہچ بر ہچ وڑے ڈگری لائق نیا۔ بلے بدبختی ہے کہ دئیگ بوگا ہے، ڈگری قاتلان ہم دئیگ بوگا ہے، میڈل قاتلان ہم دئیگ بوگا ہے، چاپ قاتلانی واسطہ ہم جنگ بوگا ہے۔ مسئلہ نگاں۔ ہما روچ منی سمائی قوم، ہمے روچ اے بلوچ قوم وتی دستا کتاب زوری و سرپد بیت کہ عقل و علم چی یے، ہما روچ اے مردم وت جال کائے، ہما روچ اشاں عزت دیو کم بی، اشاں امپورٹنس دیو کم بی، اے مردم وت سرپد با۔ ہما مردم کہ آئینی کرا ڈگری نہ بوت، آئینی کرا انچو نالج بوتگ کہ سی ایس ایس نہ دنیا کجام ایگزام ہم پاس کرتگ، بلے آ نالج بنیاد زمین چوز کتا، آ نالج بنیاد تحریک چوز کتا۔ منی واسطہ ہیرو ہما مردماں، منی واسطہ شعور والا مردم ہما مردماں۔ منی قوم ءَ چہ من دست بندی ہے کہ بزان، وتی کچ ءَ بزان، تئی کچ یک نوکری نئے، تئی کچ یک پروجیکٹ نئے، تئی کچ یک الیکشن نئے، تئی کچ سک برزے۔ تو 1000 سالے سفر کتا، تو اگہ وتی کچ صرف سیندک سمجھے، تو وتی کچ صرف یک سی پیک سمجھے، تو وتی کچ صرف سی ایس ایس ڈگری سمجھے، گڑا تو سک، سک جہل ءَ شتگے۔ وتی ایوولوشن قدر ءَ بزانے، تو 1000 سال تئی قوم پند کتگا، یک ڈگری واسطہ پند نہ کتگا۔ بزورے کجام نوکری ءَ زورے، بزورے کجام تو عہدہ بزورے، بلے احساس تئی توکا بہ بی کہ منزل اے نئے۔ اے منزل ءِ واسطہ ہما کہ تحریک جنزگا اے، ہما کہ مردم، ہما کہ اجتماع کارا بالاتر ہمیشے، ہمے کہ مردمانی واسطہ، ہمے کہ راج ءِ واسطہ مردم کارا ہم بالاتر ہمیشاں۔ من توری کجام ہم عہدہ سرا بہ بی، من توری دنیا ءِ قابل ترین مردم بہ بی، من سکگ ءَ انچو زور بہ بی کہ من ماہ ءِ توکا دنیا ءِ کجام ٹیکنیک ءَ سکت بکنی، بلے من اجتماع چہ زیادہ بوت نہ کنی۔ منی ہر کجام لیول بہ بی، اجتماعی فیصلہ منی واسطہ آخری فیصلہ ہے۔ من دنیا ءِ کجام جاگہ ہم سر بہ بی، من وتا اے تحریک ءَ چہ سستا مہ سمجھی۔ منی پہچان ہمیشے۔ وہدے تو چہ پہچان ءَ چہ تچے، وتی ذات ءَ چہ تچے۔ و اگہ تو وتی ذات ءَ چہ دور بوتے، گڑا تو وتی توک انسان ءَ چہ دور بے۔ گپ سک باز ءَ، ڈسکشن ءِ واسطہ سک باز چیز استا۔ بس اگہ کمپائل بکنی، گڑا علم ءِ، شعور ءِ، جہد ءِ، ہواری ءِ و قوم ءِ واسطہ سر ءَ جال کنگی، سر برز بوت نہ کن۔ دشمن ءِ دیما سرا برز بکنے، بلے اجتماع ءِ توکا قوم ءِ واسطہ سرا جال کنگ ضروری ہے۔ کسانے لین لکھتا بوتکا چیزاں ما آ وڑ کمپائل کت کنگا نے، او گپ سک بازاں، بلے الفاظ مرچی اواری کنگا نے۔ ساہ ندر کروک آتا کسر اٹ نن تینا وخت ءِ تننگن پانہ کمال ان۔ ساہ ندر کروک آتا کسر اٹ نن تینا وخت ءِ تننگن پانہ کمال ان۔ ہمو راج کہ 1000 زند کرزک، نن 7 سال تننگن پانہ کمال ان۔ او کتاب آتے لکھار تاریخ نا تینا دتر اٹ۔ او کتاب آتے لکھار تاریخ نا تینا دتر اٹ۔ نن کتاب آتے کاٹم آ کرینن پانہ کمالن۔ سلامت مریرے سنگت آک، جہد تو اواری ءِ۔ منی قوم ءَ چہ دستبندی انت کہ وتا بزان انت۔ اش ات گوستگیں کماش ڈاکٹر صبیحہ بلوچ کہ گوں شما تران کنان ات۔ منا بہ سوچ و آس بدے، ما ظلم ءِ انگرا بجاں۔ منا ٹوپ و گرکیاں گوں زام و اسپراں بجاں۔ منا گوں سانکلا بہ بند، منا گوں پاہوا بدرنج۔ اے زرد ءِ واہگ انت منی، ہمے پمن ہزار و گنج۔ پہ راج ءِ ہاترا مراں، نہ بیت منارا ہچ رنج، کہ بلکیں ہون بہ بنت منی گریب ءِ آزمان ءِ سنج۔ بلے دلا من صدقاں کہ ظلم و زور ءِ عاقبت پہ تئی کلات و ماڑیاں تباہی انت، تباہی انت۔ نوں دومی بار کہ واجہ نمیران صبا دشتیاری ءِ سرا سنگتاں یک ڈاکومنٹری جوڑ کتگ، نوں آ ڈاکومنٹری شمارا پیش دارگ بیت۔